سرخط خبرها. جریمه مردی که نواری لاتوکوبی کودکی نابالغش خشم کاربران را آورد. هشدار مقامات تاجیکستان از پولستانی از نام وزارت و سفارت. اولین مرافعه زوقبک سعید امینی پشت درهای بسته. روز بخیر بیننده‌های عزیز، امیدوارم خوبید و همین لحظه ها برنامه نویدی بامدادی را تماشا دارید که از دوشنبه تقدیمتان می شود. امروز 12 اکتبر است. معاون رئیس دیوان وزیران قرقیزستان شرح داده است که چرا کشورش از برگزاری تمرین نیروهای سازمان پیمان امنیتی دستجمعی دست کشید. ادیل байсалов روز 11 اکتبر به خبرگزاری روسی ریاء новости گفته است تصمیم به درگیری آخری مسلحانه در سرحد با تاجیکستان پیوند دارد. در این حادثه از دو جانب 10 کس کشته شدند. байсалов همزمان تاکید کرده است که عضویت قرقیزستان در سپد کاملا شکست ناپذیر است. قرقیزستان روز 9 اکتبر گفت که برگزاری تمرین نیروهای سپد را در قلمروش بکار کرد. پس از یک روز آن سازمان پیمان امنیتی دستجمعی خبر داد که تمرین در تاجیکستان می‌گذرد و از 10 تا 21 اکتبر. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه ترین اخبار، گزارش‌های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همین این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. مقامات ملیسا در شهر دوشنبه یک ساکن ناحیه فردوسی پایتخت را با گناه لاتوکوبی فرزندش جریمه کردند. جزای ماموری نسبتی زکریا اودینایف 47 ساله بعد از نشر نواری لاتوکوبی کودک خردسالش در شبکه‌های اجتماعی صورت گرفت. کاربران را برای چنین رفتارش محکوم کرده از مقامات خواستند که به جوابگری کشند. خود این مرد دیرتر با نشر یک نوار گفت برای این کارش از کاربران عذرخواهی میکند و وعده داد که تکرار نمیشود. ریاست کارهای داخلی شهر دوشنبه شام 11 اکتبر خبر داد که این مرد که 4 فرزند داشته است از همسرش جدا شده تربیت 2 کودک نابالغش را به دوش دارد. مقامات گفتند محض در تربیت او قرار داشتن 2 نابالغ باعث شده است که او را تنها جریمه کنند. حادثه مذکور موضوع شکنجه نورسان را از سوی والدان در تاجیکستان دوباره داغ کرده است. برخی از روانشناسان میگن نورسان بیشتر زمان به خشونت در عائله دچار میشوند که پدر و مادر میان هم مناقشه دارند یا از هم جدا میشوند. با تاکید روانشناسان زن و شوهر نباید در حالت نافهمی در عائله از فرزندان همچون وسیله فشار به یکدیگر استفاده برند. کارشناسان میگن والدان باید در تربیت فرزندان احساس مسئولیت داشته باشند، زیرا خشونت و زورآوری و ستم نسبت به کودکان برایشان گران خواهد شد. سفارت تاجیکستان در روسیه از باز شدن صحیفه قلبکی خبر داده ساکنان خواسته است به آن باور نکرده به دام خلبان نرفتند. این سفارت تاکید کرده است که اخیراً در شبکه‌های اجتماعی اینترنتی از جانب شخصان نامعلوم صحیفه قلبکی وزارت کارهای خارجه تاجیکستان، سفارت و کنسولگری‌های گنرالی کشور در روسیه با مقصدی غرضناک و فریبگری ساخته شده از شهروندان که در خارج از کشور هستند با راه فریب پول می‌ستاند. سفارت در سامانه رسمی خود نوشته است که در صفحه مذکور انکت نشر شده مردم را برای پر کردن آن دعوت نمودند و از هر تاجیکستانی در روسیه بوده طلب شده است که 893 روبل روسی را پرداخت نموده کمک یک دفعینه مالیوی را به مبلغ 12130 روبل روسی به دست بیارند. همزمان سفارت از شهروندان دعوت کرده است که اگر سوالی داشته باشند محض به سفارت مراجعت نمایند. اولین مرافعه دادگاهی زوقبک سعید امینی روزنامه‌نگاری بازداشت شده بعد از ظهر 11 اکتبر پشت درهای بسته برگزار شد. پیوندانش گفتند قرار بود مرافعه در دادگاه ناحیه اسماعیل سامانی پایتخت می‌گذشت، اما به سببی برای آنها نامعلوم در بازداشتگاه موقتی شهر دوشنبه برگزار شد، ولی به آنها اجازه ورود ندادند. به سببی بسته بودن مرافعه جزئیات دسترس نیست. معلوم نیست که روزنامه‌نگار اتهام را پذیرفته است یا نه. جزئیات بیشتر را همکارمان محمد وفا رضازاده میگوید. یکی از پیوندان زوقبک سعید امینی گفت نام و نسب زوقبک در روی خط پرونده هایی که بررسی می شوند در دادگاه ناحیه اسماعیل سامانی نوشته شده بود، اما به ما گفتند که در سیزا می گذارد نه در سود. هیچ نفر از نزدیکان را اجازه درآمدن ندادند. این در حالی است که هفته پیش مادر سعید امینی حبیسه یتیمه و رادیوی آزادی گفته بود که 3 ماه باز او را ندیدند و نمیدانند در چه شرایط است. طبق اطلاع دریافتی رادیوی آزادی در مرافعه نخستین تنها وکیل دفاعی روزنامه‌نگار شرکت کرده طرفها با پرونده شناس شدند.
دادرس جورابک شیرینزاده برای رسانه‌ها دسترس نیست و وکیل مدافع هم جزئیات نمی‌دهد. همزمان سبب پشت درهای بسته برگزار شدن مرافعه را نه دادرس و نه وکیل مدافع شرح ندادند. دادرس مرافعه را به هفته دیگر مانده است، اما سنه دقیقش معلوم نیست. این خبرنگاری تاجیک به همکاری با سازمان‌های در کشور ممنوع حزب نهضت اسلامی و گروه 24 گمانبر شده است. خودش بارها گفته است به هیچ سازمان و گروه مربوط نیست و همکاری نیز ندارد. هر دو سازمان نیز همگونه همکاری خود را با او رد کردند. ذوقی‌بک سعید امینی روز 8 ایول امسال از طرف پلیس شهر وحدت دستگیر و بعداً به بازداشتگاه موقتی شهر دوشنبه برده شد. овозхон ва блогери тоҷик Абдурозиқ ки ӯро инчунин хурҷусатарин овозхон дар ҷаҳон ҳам муаррифӣ мекунанд, баъди як соли танаффус нахустин клипаш бо забони ҳиндиро иҷро кард. Абдурозиқ вақтҳои охир дар Дубай ва Ҳиндустон кору зиндагӣ мекунад. Тарона ки аз ҳиндӣ ҳамчун додарҷон ё бародарони хурдӣ тарҷума мешавад, ин таронаро Абдурозиқ дар ҳавои оҳангҳои хоси филмҳои ишқии ҳиндӣ ки як замон дар Тоҷикистон ва Иттиҳоди Шӯравӣ низ хеле шӯҳрат доштанд сароидааст ва дар ҷараёни клип ҷоммаю либоси қаҳрамонҳои машҳури филмҳои ҳиндиро ба бар мекунад. Ин тарона рӯзи 8 октябри соли ҷорӣ дар канали Абдурозиқ дар YouTube нашр шуда, дар айни замон бештар аз 350,000 бинанда овардааст. бахши якрӯзи таърих тақдиматон мешавад ки муҳимтарин таҳаввулоти таърихии 12 октябрро фаро мегирад. 12 октябри соли 1933 дар гӯшаи шимолу ғарбии шаҳри Душанбе нахустин боғи ботаникӣ таъсис шуд ки зери назари Академияи илмҳои Тоҷикистон амал мекунад. Ин макони боғу гулистони нодире на танҳо ба як нуқтаи зебои шаҳр, балки муассисаи таҷрибавии парвариши растаниҳои нодиру озмоишҳои ботаникӣ шуд. Дар солҳои истиқлол он ба боғи Ирам тағйири ном кард ва яке аз маҳбубтарин маконҳои сайру гашти сокинон гаштааст. 12 октябри соли 2009 бо иштироки президенти Тоҷикистон Эмомалӣ Раҳмон ва пешвои исмоилиҳои ҷаҳон Шоҳзода Оғохоничор дар шаҳри Душанбе маркази нахустини исмоилиён дарҳои худро боз кард. Ин шашумин маркази муҳташами пайравони мазҳаби исмоилия дар ҷаҳон будааст. Дар ин маросим таъкид шуд ки ин як муассисаи фарҳангӣ барои истиқболи ҳама гурӯҳҳои ҷомеаи Тоҷикистон ва берун аз он хоҳад буд. Дар Тоҷикистон беш аз 200,000 пайрави мазҳаби шиаи исмоилӣ ва қисмати аслии онҳо дар вилояти Бадахшон ба сар мебаранд. 12 октябри соли 1902 нависандаи рус Павел Лукницкий таваллуд шудааст ки дар баробари саҳмаш дар адабиёти рус барои тавсифи Помир ва омӯзиши ҷуғрофиёву кӯҳҳои он саҳми зиёд гузоштааст. Лукницкий 71 сол умр дид ва яке аз маъруфтарин асарҳои ӯ дар миёни хонандаҳои тоҷик рамани Нисо аст ки бар асоси он филми Давлатхудо Назаров бо номи Субҳи ҷавонии мо бардошта шуд. Бонки Миллии Тоҷикистон қурби сомониро дар баробари асъори хориҷӣ барои имрӯз чунин таъин кардааст. бинандаҳои гиромӣ, шумо навиди бомдодиро тамошо кардед. назару пешниҳодҳоятонро ба мон нависед. То фардо дар ҳамин вақту соат. хайр, худо нигаҳдоратон.